قانداق ئۆزىنىڭ ئۆمرى ئۆتۈپ كەتكەنلىكىنى ئېيتىش مۇمكىن ئەمەس، 1 سائەتتە، 2 سائەتتە. نېمىشقا دېسەڭلار، ھەر بىر ئادەمنىڭ ئەڭ ئۆمرىدە قىلغان ئىشى، مانا، ئازادنىڭ ئۇيغۇر خەلقىگە، ئۇيغۇر تىياتىرىدا ئىشلەپ، ئۆزىنى ناھايىتى كۈچىنى بېرىپ، شۇنداق زامانلار بولدىكىن، «ۋوي، ئازاد كەمدىغۇ ئۆيگە، قونمىدى ئۆيدە» دېسە، تىياتىردا شۇ ئىشلەپ، قىزىقىپ، ستورۇژلار ئىشىكلەرنى، دېرىزىلەرنى يېپىۋېتىپ، تىياتىرنى يېپىپ قويۇپ، ئۆيگە كېتىپتۇ. ئەشەدە ئەمدى تىياتىردىن چىقالماي قونۇپ قالدىم دەپ ئۆيگە زىۋان قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن دېمەكچىمەن، ۋەتەنپەرۋەر دېگەن مانا مۇشتاق ئازاد بۇرخانوف ئوخشاش ئادەملەرگە دېيىشكە بولىدۇ. ئەمدى ئۆزىنىڭ قىلغان ئىشلىرىنى تىياتىردىكى مانا كەلگەن ئىنىلىرىم، سىڭىللىرىم ئېيتىپ كېتىدىغاندۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى باشلاپ بېرىڭ دېگەچكە رەھمەت. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئەمدى مەن ھەر بىر ئازادنىڭ قىلغان ئىشى مۇمكىن ئەمەس، ھەممىنى ئېيتىپ كېتىش. شۇ تىياتىردىكىلەر باشلاپ بەرسە، ماياقتا قۇدۇسى ئولتۇرىدۇ، پروفېسسور ياخلاس، بەلكىم ئۆزىنىڭ دەيدىغان پاراڭلىرىنى، ئەمدى ئولتۇرغان مېھمانلار ھەر بىرسىنىڭ دەيدىغان پارىڭى باردۇ. بىزنىڭكى ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى سىستېمىسىدا شەھەر بويىچە كۆپ ئىشلىدىمغۇ. ئەڭ ئاكتىپ كېچە-كۈندۈز ئىشلەۋاتقان بىزنىڭكى رايونلۇق مەدەنىيەت مەركىزىمىزنىڭ بىرى مۇشۇ بوستاندىكسكىي رايون. بىزنىڭكى كارلېن مۇشۇ ۋەتەن، خەلق، ئۇيغۇر دېسە جىم تۇرالمايدىغان، تىترەپ تۇرىدىغان، ئىنتايىن ئېنېرگىيچنى مۇنداق يىگىت، مۇشۇ مېنىڭكى خاتىرەمدە بىر 30 يىلغا يېقىنلىشىپ قالدى، كېچە-كۈندۈز مۇشۇ ئىشلىرىمىزگە ئارىلاش، شۇ قاتاردا مۇشۇ بوستانلىق، مۇشۇ رايوندا ياشاۋاتقان بىزنى تاشلاپ كەتكەنلەر خاتىرىسى ئۈچۈن يەنە كۆپ ئىشلارنى قىلىپ، شۇلارنىڭ خاتىرىسى ئۆچمەسلىكى ئۈچۈن كۆپ ئىشلارنى قىلىپ كېلىۋاتىدۇ. ئۆتكەندە بىر نەچچە بىزنىڭكى ئارىمىزدىكى ئەربابلىرىمىز بۇ يەردە خاتىرىلەپ ئۆتتى. مەن كېلەلمىدىم. ئەمدى بۈگۈن مۇشۇنداق ئۇزۇن بۇلارنىڭكى مۇشۇنداق پروگراممىسى باركەن، بىزنىڭ ئازادنىڭكى خاتىرىسىنى ئۆتكۈزۈش توغرۇلۇق. بۈگۈنكى كۈنگە توغرا كېلىپ قاپتۇ. بۇنىڭ ئالدى بىر جەريان. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن ئىدارىدە ناھايىتى كۆپ باشقا ئىشلار بار ئىدى. ئاشۇلارنىڭ ھەممىسىنى تاشلاپ، بۈگۈن بىرىنچىدىن سىلەر بىلەن دىدار كۆرۈشۈشكە، ئىككىنچىدىن مېنىڭ يەككە يېگانە قۇدەم ئازادنىڭكى خاتىرە ئولتۇرۇشىدىن پايدىلىنىپ، يەنە بىر قېتىم مۇشۇ سۆز قىلىشقا قاتنىشىشقا، ئۈچىنچىدىن، بىزنىڭكى، ھەممىمىزنىڭكى بۇنىڭدىن كېيىنكى ئىشلار توغرۇلۇق، بىزنىڭ ھالىمىز قانداق، نېمە بولۇۋاتىمىز، شۇ توغرۇلۇق بىر مۇنداق خەۋەر ئالاي دەپ، مۇشۇنداق چوڭ بىر ئالىيجاناب، چوڭ بىر ياخشى خۇيلار بىلەن بۈگۈن كېلىپ قاتنىشىپ قالدىم. بارمۇسەن ئىنىم؟ بۈگۈن پۇرسەتتىن پايدىلىنىپ، بىزنىڭكى قەدىرلىك سۆيۈملۈك يىگىت باشلىرىمنى كۆرۈۋالدىم، ئاكامنى كۆرۈۋالدىم، ما كونا قوشنىلارنى كۆرۈۋالدىم. ئۇيغۇر تىياتىرى ئەينى بىزنىڭكى نۇرئالىم ئولتۇرىدۇ، ئابدۇساتتار، سەن ئولتۇرىسەن، مانا بالىلار ھەممىسى، بىزنىڭ ناسىروۋا بار، ھەممىڭلارنى كۆرۈۋالدىم، ناھايىتى خۇشال بولدۇم. مېنىڭ ئۈچۈن ئىككى-ئۈچ قاتلىما شۇنداق خۇشال ئىشلار بولدى. ئەمدى مەزمۇنغا كەلسەك، بىزنىڭكى ئازاتىم سوۋېتلار ئىتتىپاقى دەۋرىدە تۇغۇلۇپ، تەربىيە ئېلىپ، ئىلىم-پەنگە، بولۇپمۇ مۇشۇ مۇزىكا ساھەسىدە ئالاھىدە بىلىمگە ئىگە، بىلىمگە مۇشۇنداق ئۆزى خۇشتار، تەشنا ئادەم ئىدى. مۇشۇ ئۆزىنىڭ مەقسەتلىرىگە يېتىپ، خەلقىمىزنىڭ كۆزىگە كۆرۈنگەن، بىزنىڭكى ئارىمىزدا تونۇلغان ئەربابلىرىمىزنىڭكى بىرى. ھاش-پاش دېگۈچە مانا ئۇنىڭ بىزنىڭ ئارىمىزدىن كېتىپ قالغىنىغا خېلى يىللار بولۇپ قالدى. بۈگۈن مانا مۇشۇلارنى ئەسلەپ، مۇشۇ بىزنىڭكى زاماندىشىمىزنىڭكى خاتىرىسىنى قىلايلى دەپ، بىزنىڭ بىر چوڭ رايوننىڭ مەدەنىيەت مەركىزى كۈچەپ، پىلانلاپ، مۇشۇ ئوتتۇرىغا مۇشۇ مەسىلىنى قويۇپ، ئازاد توغرۇلۇق يەنە بىر تارىخىي گەپلەرنى قىلايلى دەپ، مۇشۇ قىلغان سىلەرنىڭكى ئەمگىكىڭلارغا، پىلانىڭلارغا، مۇشۇ ئىنتىلىشىڭلارغا سىلەرگە چوڭ رەھمەت كىردى. مەن ئويلايمەن، بۇ بىزنىڭ خەلقىمىزنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ ياخشى مۇنەۋۋەر ئادەتلەرنىڭ بىرى. بىز مۇشۇنداق ئۆزىمىزنىڭكى كىشىلىرىمىزنى، ئۆزىمىزنىڭ ئادەملىرىمىزنى ئۆزىمىز ھۆرمەت قىلىپ، خاتىرە ساقلىمىساق، بىزنىڭكى خاتىرىمىزنى كىم قىلىدۇ بۇ تارىختا؟ بۇنى بىز ياخشى چۈشەندۇق كېيىنكى 20 يىللىق تارىختا. شۇنىڭ ئۈچۈن مەن بۇنىڭغا ناھايىتى چوڭ خۇشاللىق بىلەن، چىن كۆڭلۈم بىلەن بۇ ئىشلارغا قاتنىشىۋاتىمەن. بىزنىڭكى ئازاتىم، مېنىڭ مۇنداق بىلىشىمچە، بۇ ئۆزى بىر تۇغما مۇشۇنداق مۇزىكا ساھەسىدىكى بىر ئاجايىپ، بىر غەيرىي ئىنسان ئىدى. كۆپ ۋاقىتلاردا مۇشۇ دائىم ئابلىز ئاكا، ما كىتابنى قانداق نېمە قىلىمەن، ئۇ بۇ دەپ بىر نوتىلارنى يېزىپ كېتىدىغان. بۇ مۇنداق قارىسام، بۇنىڭ يازغان نوتىلىرى، خاتىرىلىرى ئۆزىنىڭ ئەمەس. ساپ مۇشۇ ھېلىقى نېمە، بەستىكار، بىزنىڭكى مۇشۇ ساما دېيىتىنى نېمىلەر ناھايىتى كۆپكەن. شۇلار بىلەن بۇ قولىنى ئارىلىشىدىغان، شۇلارنىڭ مۇزىكىلىرىنى بۇ كۆپ يازاتتى. ئۇ شۇنىڭ ئىچىدە بىر ئالىمجان بار، بىزنىڭ يىگىت شاھمات ئوينايدىغان. ئۇ بۇ كېلىپ، نېمە قىلىۋاتىسەن؟ مۇشۇنداق، مۇشۇنداق. Где твои труды? Где? Ты Урумчи что сказал بارغاندا؟ دېسەم، ۋاي، ئابلىز ئاكا، يېزىۋاتىمەن، ئۇ بۇ دەپ نېمە قىلىپ كەتتى. ھە، يەنە بىردە مەن سىلەرنىڭ خاتىرىڭلارغا ئېيتىۋالاي. سوۋېتلار ئىتتىپاقىدىكى مېنىڭ تۇغقانلىرىمنىڭ ئىچىدە، مېنىڭ تۇغقانلىرىم ئىچىدە بىردىنبىر مېنىڭكى دادام رەھمىتىنى كۆرگەن مۇشۇ ئازاتىم بولدى. بۇلار خوتەنگە، ئۈرۈمچىگە، تۇرپان تەۋەگە شۇ چۈشۈپ، چوڭ بىزنىڭكى ئەمگەك بىلەن، شۇ ۋاقىتتا ئابدۇساتسان ھەم بارمۇ يوق بىلمەيمەن. چۈشكەن ۋاقتىدا بۇلار خوتەندىن، قەشقەردىن ئايرىلىپ شۇ ئۈرۈمچىگە كەلگەن ئىكەن. شۇ ۋاقتىدا دادام بالنىتسىدا ئىدى. شۇ ۋاقىتتا بىز ئۈرۈمچىدە كۆرۈشۈپ، بۇ بىرىنچى قېتىم بىزنىڭكى مۇشۇ سوۋېتلار ئىتتىپاقى تۇغقانلىرىم ئارىسىدا ئازاتىم مېنىڭ دادامنىڭ قولىنى تۇتۇپ كۆرۈشۈپ، بالنىتسىدا ئاشۇنداق تونۇشقان. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ يۈرىكىم ئۈچۈن بۇ جەھەتتە ئازاتىم ناھايىتى قەدىرلىك. مەن دائىم دەيدىغىنىم شۇ، سەن مېنىڭ دادامنى كۆرگەن ئادەم، مىشەدە مەن تونۇشقىنىم دەپ ئاشۇنداق ھۆرمەتلەيتتىم. ئازاتىمنىڭ تىياتىردىكى ئىشلىرى بىزنىڭ تىياتىردىكى بالىلارنىڭ ناھايىتى چوڭ ھۆرمىتىگە ئىگە. قايسى رايونغا بارسام، قايسى رايونغا بارسام، ئازاتىمنىڭ رايونغا بېرىشقا مەن ئۆتكەندىكىن سېنىڭ بىلەن مارس باتال بىلەن ئىككىڭلار بىلەن بىللە كەلمەيمەن. بۇ كەلسەم ئىشىكنى ئېچىپ، مەن بۇ يەردە قېلىپلا يوق، بىرى بىلەن گەپ، ئاۋۇ دەپ سۆزلىشىپ كېتىدىكەنسىلەر. В чём، где، بۇ نېمە بولدى بۇ دېسەم، ئۆزلىرى كۈلۈپ كېتىدىغان. ئىشىكنى ئاچتىمۇ، ئازاتىمنىڭ ئاغىنىسى. ئۇ ئاغىنىسى بىر سائەتتىن كېيىن تۇغقان بولۇپ قالىدۇ. تۇغقاندىن كېيىن بىر سائەتتىن كېيىن تېخىمۇ يېقىن قۇدىلىقىغا ئاز قالىدۇ. ئاشۇنداق بىر ئادەم ئىدى. ئۇنىڭ يات ئادىمى يوق ئىدى، شۇنداق يېقىن تۇتىدىغان. شۇنىڭ ئۈچۈنمۇ ئازاتنىڭكى كۆپ ئاغىنىلىرى ئاستا-ئاستا زامان ئۆتۈشى بىلەن ئازاتتىن ماڭا مىراس قالغان. مېنىڭ يەركەنتتىكى ئاغىنىلىرىمنىڭكى 50-60 پىروتسېنتى ساپ بۇرۇن ئازاتىمنىڭكى ئاغىنىلىرى ئىدى. كېيىن مانا ئازاتىم كېتىپ، مېنىڭ ئاغىنىلىرىم بولۇپ قالدى. كۈندە تەك ئارىلىشىمىز، تېلېفون قىلىشىمىز بۇ ئادىمىگەرچىلىكتىكى ئەمدى مۇشۇنداق نەرسە. ئەمدى ئۇنىڭكى ئەمگەكلىرى بىر نەچچە، بىر ئىككى توم بولۇپ نېمە قىلدى. بىر ئىلىم-پەن دۇنياسىدا نيۇ يوركتىكى ئاكادېمىيە دەپ ئۇنى ئازاتىم ناھايىتى خۇشال بولۇپ يۈردى. ئۇنى نېمە قىلدۇق، تەقدىرلىدۇق، يۈردۇق. ئىلىم-پەنگە يەنە قوشقان مېنىڭكى نېمەم چوڭ نېمىسى. بۈگۈن مەن بىر گۇرۇپپا ئالىملارنى تەكلىپ قىلغان سېنىڭ نامىڭدىن. بۈگۈن پروفېسسور بىزنىڭ گلاۋدىنوف، بىزنىڭ ئارخىتېكتور كەلمەكچى ئىدى، كىچىككىنە بىر دارى ئاللېرگىيە بەرگەن بىلەن كېلەلمىدى. پروفېسسور ئاسىموف بىزنىڭكى مېدىك، ئىزۋېستنىي پسىخوتېراپېۋت بىزنىڭ رېسپۇبلىكا، بۇ كېلىۋاتىدۇ. بىزنىڭكى چوڭ مائارىپچىمىز بار، مائارىپ ئەلاچىسى قەمبەر، قېنى بىزنى كۆرمەيۋاتىمەن. رەھىمجان، مانا بىزنىڭ چېلەكتىن كەلگەن، تاك. پروفېسسور مەنسۇروف بىزنىڭ ماتېماتىكا، مۇشۇ بەش ئالىملار بۈگۈن مۇشۇ كېلىپ ۋەكىل سۈپىتىدە كېلىۋاتىدۇ. چۈنكى بۇلار ھەممىسى ئازاتىم بىۋاسىتە قاتناشقان، بىزنىڭ قازاقىستاندا ئېچىلىدىغان ئۇيغۇر ئالىملىرىنىڭكى ئىدرەك ناملىق چوڭ فوندىنىڭكى ئاكادېمىيەسىنىڭكى ئەزالىرى ئىدى. شۇنىڭكى ئۇچرېدىتېلىنىڭ بىرى، ۋوت، ئازاتىم. ۋە ئازاتىم مانا مۇشۇنداق مائارىپ ئىشلىرىغا، ئىلىم-پەن ئىشلىرىغا ناھايىتى يېقىن ئارىلاشقان ئادەم. مەن ئەمدى كارلېن، مېنىڭ رازىلىقىم شۇكىن، يىللار ئۆتۈۋاتىدۇ، ئازاتىمنىڭ خاتىرىسى دائىم بىزنىڭ ئۇرۇق-تۇغقانلارلا ئەمەس، دوستلارلا ئەمەس، پۈتۈن خەلقىمىزنىڭ ئاغزىدا ھازىر بار. كۆپ نەرسىلەر مانا گېزىت چىقىۋاتىدۇ. بۇ ناھايىتى مەن خۇشال. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ خۇشاللىقتا گېپىمنى مۇشۇ يەرگە توختىتاي، چۈنكى بۇ ۋاقىت ناھايىتى ئاز ئىكەن. باشقا يولداشلارنىڭمۇ مېنىڭ بۇ پىكرىمگە قوشۇلغان بولسا قوشۇلۇپ، بىر كۈنى ئۆزئارا ھەمشېرى چىرايلىق ئولتۇرايلى.